مسکن، کتھائیں فرمایا یا موسیٰ، کتھائیں فرمایا یا عیسیٰ انی متوفیک۔ لیکن جݙاں واری آئی ہے تیݙے تے میݙے پاک محمد دی پاک ذات دی، جݙاں واری آئی ہے والضحیٰ دے چہرے والے حبیب دی، جݙاں واری آئی ہے الم نشرح دے زلفاں والے محبوب دی، جݙاں واری آئی ہے ما زاغ البصر وما طغیٰ دے کجرے والے حبیب دی، رب دے قرآن دا مطالعہ کرو۔ رب تعالیٰ نے یا محمد نال نہیں سݙیا، بلکہ القاب نال سݙیا، اے محبت نال سݙیا۔ فرمایا یا ایھا المزمل، فرمایا یا ایھا المزمل، یا ایھا الرسول، فرمایا یا ایھا النبی۔ کتھائیں رب نے فرمایا یاسین، کتھائیں رب نے فرمایا طٰہٰ۔ رب کعبہ دی قسم، او رب جیکوں اتنی محبت نال، القاب نال یاد کرے، اوکوں محمد آہدن۔ تے سب کنے زیادہ رب جیندا تذکرہ خیر فرماوے، اوکوں لجپال محمد۔ آواز نال ٻول ذرا سبحان اللہ۔ ڳڄ کے ٻول ذرا سبحان اللہ۔ یا مصطفیٰ۔ نبی دی عظمت تے ٹھرݨ والے چہرے میکوں نظر آوݨے چاہیدے۔ اچی آواز۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہاں کوئی نہیں۔ سارے میݙے سڄے کھٻے نعت خواں حفاظ حضرات تشریف فرمائن تے مشہور زمانہ نعت ہے۔ میں دا ساریں دی حضور دی بارگاہ چ حاضری لڳ ونڄے، مل کے محبت نال چا پڑھو، یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے کوئی نہیں، کینوں کہواں تیرے جیہاں، تیرے جیہاں کوئی نہیں۔ گودی اچ لے کے سرکار نوں سوہݨ مٹھل منٹھار نوں، آکھے حلیمہ سعدیہ، تیرے جیہاں کوئی نہیں۔ آکھے حلیمہ سعدیہ، تیرے جیہاں کوئی نہیں، کینوں کہواں تیرے جیہاں، تیرے جیہاں کوئی نہیں۔ اقصیٰ دے وچ آقا میرے پڑھی کے نماز پچھے تیرے، نبیاں نوں وی کہݨا پیا، تیرے۔ نال والے بندے کوں ݙیکھ، اگر نبی دا ناں نہیں سی گھدا، منہ لا تے پچھ ول کرݨ کیا آیا ٻیٹھے؟ رب کعبہ دی قسم، تورات اچ میرے محمد دا ناں، انجیل اچ میرے محمد دا ناں، زبور اچ میرے محمد دا ناں، قرآن اچ میرے محمد دا ناں، اذان اچ میرے محمد دا ناں، خطبے دے اندر میرے محمد دا ناں، جنت دے دروازے تے میرے محمد دا ناں، مسجد دی طاق تے میرے محمد دا ناں۔ رب کعبہ دی قسم، مکدی مکاواں، اللہ دے قرآن دا خلاصہ سݨاواں۔ اوئے دنیا وی محمد محمد کرݨ والی اے، جڳ بݨاوݨ والا خدا وی محمد محمد فرماوݨ والا۔ اس واسطے مل کے چا پڑھو، یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے۔ اچی آواز نال ٻول ذرا سبحان اللہ۔ اگر کوئی بندہ آکھے، اگر کوئی بندہ آکھے، یار قرآن خوانی ہے، قرآن خوانی دے اتے محمد دے ذکر دا کیا فائدہ؟ میں جیڑھی ڳل شروع کیتی ہے نا، ہݨ خلاصے دی طرف آندا پیا جو ٹائم تھیوݨ والا۔ اگرچہ میرا ارادہ ہا کجھ وسعت نال بیان کرݨ دا، لیکن ٹائم نہیں بچا۔ اچی آواز نال آکھو سبحان اللہ، محبت نال ٻول ذرا سبحان اللہ۔ اللہ نے اپݨے حبیب کوں محمد بݨایا ہے، توجہ کرائے، محمد بݨائے۔ فرمایا سارا جڳ وی ایندی تعریف کرے تے میں خدا وی۔ ٻولو۔ بے نیاز ربا، اپݨے پاک حبیب دا نام محمد جو رکھیا ای، تعریفاں دے لائق۔ فرمایا ہاں ہاں، تعریفاں دے لائق بݨائم، زندگی تہاکوں عطا فرمائی ہے۔ زندگی دا وی کوئی مقصد ہے، تہاݙے کیتے زندگی وی ہک نعمت ہے تے موت وی ہک نعمت ہے۔ فرمایا ایں دنیا تے آوݨا وی تہاݙی خاطر نعمت ہے، ایں دنیا کوں چھوڑ کے قبر دے اندر چلیا ونڄݨا وی نعمت ہے۔ او بے نیاز ربا، اساں تاں ایہو سمجھیا اے زندگی نعمت ہے جو ساکوں کماوݨ تے کھاوݨ تے پیوݨ تے ٹرݨ تے پھرݨ تے خوشیاں مناوݨ دا موقع ملدے، لیکن اساں موت کوں تے نعمت نہیں سمجھیا۔ موت کوں تے اساں سمجھے ٻہوں وݙا سانحہ تے ٻہوں وݙا ارمان سمجھیا۔ رب کعبہ دی قسم، سݨو وے سڄݨا، اللہ دے قرآن دا خلاصہ سمجھو۔ بے نیاز نے اعلان فرمایا، زندگی وی اہل ایمان کیتے نعمت ہے، فرمایا موت وی مسلمان کیتے نعمت ہے، قبر دے اندر چلا ونڄݨا وی مسلمان کیتے نعمت ہے۔ میں کہ رب دا قرآن توں سمجھا، رب دے قرآن نے ݙسایا۔ بے نیاز نے اعلان فرمایا، فرمایا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه، وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ ٻئے مقام تے رب نے قرآن دے اندر اعلان فرمایا، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور۔ قرآن سݨدے جیندا ہاں ٹھرے، سبحان اللہ اچی آواز۔ محبت نال ٻول ذرا سبحان اللہ۔ اللہ فرمائے، میں تہاکوں زندگی عطا فرمائی ہے، توجہ، اور زندگی وی نعمت، موت عطا فرمائی ہے، موت وی نعمت۔ بے نیاز، توجہ، بے نیاز، زندگی تے موت نعمت۔ حضور نے فرمایا، ہاں، الموت تحفۃ المومن، وفی روایۃ الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ او سوہݨا، موت کیویں نعمت مومن دی خاطر؟ فرمایا، اس واسطے اللہ نے جیڑھی تہاکوں زندگی عطا فرمائی ہے، ایندا وی کوئی مقصد ہے۔ موت عطا فرمائی ہے، ایندا وی کوئی مقصد ہے۔ کیا مقصد ہے؟ بالکل دھیمے جملے چ، تاکہ تہاݙے دل چ جاہ کر ونڄے۔ اللہ فرمائے، زندگی عطا فرمائی ہے، میݙے پاک محمد کوں منیندا کون ہے؟ صدقے، صدقے تہاݙی سبحان اللہ۔ اچی آواز نال ٻولو۔ زندگی عطا فرمائی ہے، میݙے پاک محمد کوں منیندا کون ہے؟ موت عطا فرما کے قبر اچ سوال کروا کے تے فرما، تریجھا سوال، ما کنت تقول والا کروایا تہوں ہے۔ زندگی عطا فرمائی ہے، میݙے محمد کوں منیندا کون ہے؟ موت عطا فرمائی ہے، قبر اچ لجپال محمد کوں سنڄݨیندا کون ہے؟ اللہ اچا، اللہ اچا، اچی آواز نال۔ اچھا بھئی، ہݨ ذرا توجہ نال میݙے آخری جملے نے۔ قبر دی جیڑھی سنڄاݨ ہے نا حضور دی پاک ذات دی، ایندا بیسیکل بنیاد تے توجہ فرمائے۔ بنیاد تے اصل اوہو ہے کہ جیڑھا میݙے محمد کوں زندگی دے اندر من گھنے۔ سیرت ایویں جیویں مصطفیٰ فرماوے۔ ہولے ٻولیندے ہو۔ صورت ایویں جیویں مصطفیٰ فرماوے، اٹھے ایویں جیویں مصطفیٰ فرماوے، سمے ایویں جیویں مصطفیٰ فرماوے، لین دین کرے ایویں جیویں مصطفیٰ فرماوے، رشتے شادیاں کرے ایویں جیویں مصطفیٰ فرماوے۔ فرمایا زندگی دے اندر نبی دے منݨ دا فرمایا فلسفہ اے، ہر حالت وچ، خواہ خوشی وچ ہووے، خواہ غم وچ ہووے، نگاہ دا قبلہ مصطفیٰ دی ذات ہووے۔ نگاہ دا قبلہ مصطفیٰ دی ذات ہووے۔ جئیں زندگی دے اندر نبی کوں ایں من گھدا، ہر حالت وچ اپݨی نگاہ دا قبلہ مصطفیٰ کوں بݨا گھدا۔ فرمایا جݙاں قبر وچ ویسی، اے ایمان تے منݨ دی برکت ہوسی، حضور دا دیدار نصیب تھیسی۔ ٻولو ٻولو، حضور دا دیدار نصیب تھیسی۔ اور جیڑھا منݨ والا ہوسی، نبی فرمیندن قبر وچ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جݙاں اپݨا جلوہ ݙکھیسن تے میݙے منݨ والا، فرمایا میݙا رخ زیبا ݙیہدے ہوئے آکھسی، ھذا محمد رسول اللہ، ھذا محمد رسول اللہ۔ لفظ محمد کنے تقریر شروع کیتی ہم تے قبر دا آخری جواب تے آخری سوال دا جواب، فرمایا او مومن منݨ والا قبر وچ آکھسی، ھذا محمد رسول اللہ، ھذا محمد رسول اللہ۔ ایہو تاں سوہݨا ہے جیندا دنیا تے ہر ویلے تعریفاں کریندا رہ ڳیا۔ قرآن پڑھ کے ایندی عظمت سݨویندا رہ ڳیا، سݨدا رہ ڳیا۔ درود و سلام دے گجرے، الاؤ تے سہی، گج کے الاؤ ذرا سبحان اللہ۔ اور حضور نے فرمایا جیڑھا منافق تے بے ایمان قبر وچ ہوسی، توجہ فرماوݨی، منافق تے بے ایمان قبر وچ ہوسی، فرشتے آ کے پچھسن۔ حضور فرمیندن، او آکھسی، ہا ہا لا ادری، صحیح بخاری ہے، ہا ہا لا ادری، ہائے افسوس، ہائے افسوس، لا ادری، میں اینکوں نہیں ڄاݨدا، میں اینکوں نہیں سنڄاݨدا۔ رب کعبہ دی قسم، اڄ وقت ہے مصطفیٰ کوں من گھن، تاکہ قبر دے اندر ہا ہا، افسوس افسوس نہ آکھݨا پووے، بلکہ حضور دا دیدار تھیوے۔ تے عادت بندے دی وسردی نہیں۔ فرمایا قبر اچ ہی مصطفیٰ دا چہرہ ݙیہدے ہوئے بے ساختہ آکھے، ھذا محمد رسول اللہ۔ الاؤ چا، الاؤ چا اچی آواز نال۔ ہک جملہ قرآن دا تے تقریر مک ڳئی ہے۔ چھک کے ٻول ذرا سبحان اللہ، محبت نال ٻول ذرا سبحان اللہ۔ لیکن جیڑھا جملہ میں پڑھݨا چاہندا، ایویں نہیں، ایندی ویل گھنݨا چاہندا۔ ݙیسو؟ الاؤ تاں سہی اچی آواز نال۔ اور ویل اپݨی ذات کیتے نہیں، تے نہ کوئی مطالبے نال، نہ میں اپݨے کیتے تہاݙے کنے کشا منگݨا چاہندا۔ اے تہاݙے سامݨے استاد ہی ہن علاقے دے، تے اس مسجد مدرسے دے خطیب ہی ہن، امام ہی ہن۔ تہاݙے ہر ݙکھ سکھ اچ علامہ محمد ندیم فیضی صاحب تہاکوں پکڑدن۔ انہاں دے ٻچے مدرسے دے طلباء وی ٻیٹھن تھے۔ تے مسجد شریف عالی شان ہر بندے کوں پتہ انہیں بݨائی ہے۔ آکھن استاد جی، قاضی صاحب ہوݨیں دی اجازت نال اساں چاہندے کہ اتھاں مسجد دا فرش ماربل والا لڳے، سوہݨا اللہ دا گھر بݨ ونڄے۔ کیویں تہاݙا ارادہ ہے؟ اللہ دا گھر سوہݨا بݨے؟ تے جے ایمان نال، دل تے خلوص نال رب دی نیت، حبیب صلی اللہ علیہ وسلم دی رضا علی رکھ کے، جے رب دے گھر کوں سوہݨا خلوص نال تساں بݨایا تے ایمان کامل رکھا ہے، قبر وی تہاݙی سوہݨی ہوسی۔ اس واسطے میں قرآن دا جملہ عرض کرݨے، قرآن دی تلاوت کرݨی ہے۔ اپݨی اوں مسجد، جامع مسجد سیرانی، جیکوں نسبت حضور خواجہ خواجگان خواجہ محکم الدین سیرانی لجپال دے نال ہے، اوں مسجد دی خاطر جلدی جلدی تساں خدمت چا کرو۔ علامہ، ماشاءاللہ، واہ واہ، اللہ تعالیٰ انہیں دے رزق برکت عطا فرماوے۔ 5000 روپیہ مسجد دی خاطر ݙتے نے، اللہ قبول فرماوے۔ پنجتن پاک دی نسبت دا صدقہ اللہ انہیں دے کاروبار رزق برکت عطا فرماوے۔ ایویں جلدی نال، اگر میݙے خیال ہے، اے جتی بندے ٻیٹھو تساں ہزار ہزار ݙیو چا، ٻئی کلھے تے منگݨ دی ضرورت ہی نہ تھیسی۔ تے ماشاءاللہ ایہو جے وی اللہ دے نیک بندے موجود ہن جنہاں کوں رب طاقت ݙتی ہے 5000 ݙیوݨ دی۔ ایویں جلدی نال ہزار ہزار، سو سو، پنج پنج سو دے نال اپݨے ایں مسجد دی، ادارے دی خدمت کرو، جو تہاݙے ہر ݙکھ سکھ دے اندر علامہ محمد ندیم فیضی صاحب حاضر تھیندن۔ جنازہ ہووے، قل خوانی ہووے، ٻچیں دا ختم، طلباء پڑھدے پئن۔ ماشاءاللہ، ایویں جلدی نال ٹائم تھی ڳئے۔ اللہ تہاݙے رزق برکت عطا فرماوے۔ ماشاءاللہ، ایویں جلدی نال۔ مسجد دی خدمت چا کرو، جامع مسجد سیرانی، اور رب دی رضا دی خاطر، رب دی رضا دی خاطر خدمت کرو۔ اللہ تہاݙی خدمات قبول فرماوے۔ ماشاءاللہ، چلو اے چنڳا تھی ڳئے جو دوست احباب جیڑھے اٹھی پئن، ایویں جلدی جلدی انہیں کوں مسجد دی خاطر حصہ ݙیو چا۔ تے میں آخری جملہ قرآن دا پڑھ کے تقریر مکاواں، جیندا ہاں ٹھردا ٻیٹھے، اچی آواز نال سبحان اللہ۔ ماشاءاللہ۔ کجھ بندے ایہو جیہے ہوندن جیڑھے ناراض تھی ویندن، جو چندے نال کیوں آکھے نے چا۔ جے ناراض اوہو تھیا ٻیٹھا ہوندے جیڑھا ݙیندا ہی کائنی، نہ ݙیندے تے نہ راضی رہندے۔ اس واسطے اگر ناراض کوئی تھیا ٻیٹھے تاں اپݨا ݙتا ہویا چا ونڄے۔ اے اللہ دے گھر دی خاطر ݙیندے پیو۔ محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ ماشاءاللہ، ولا محبت نال ٻولو ذرا۔ امام الانبیاء دے پاک غلامو، توجہ نال سماعت فرماؤ۔ مومن دی قبر دے اندر تریجھا سوال، آخری جملہ قرآن دی آیت دا، تقریر مک ڳئی ہے۔ توجہ نال سماعت فرماؤ۔ تریجھا جملہ جیڑھا میرے پاک محمد دی عظمت دے بارے پچھیا ونڄݨا ہے، ما کنت تقول بہذا الرجل، بمحمد صلی اللہ علیہ وسلم۔